ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 11-ئاينىڭ 3-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى ئالاقىدار تەرەپلەر ۋەكىللەر ئۆمىكى تەيۋەننى تۇنجى قېتىم زىيارەت قىلدى. تەيبېي بۇنىڭ ئەھمىيىتى ئىنتايىن زور، دېدى. ماۋزۇلۇق خەۋەر. 11-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ياۋروپا ئىتتىپاقى بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتى داۋاملىق جىددىيلىشىۋاتقان بىر پەيتتە، ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى ۋەكىللەر ئۆمىكى ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 2021-يىل 11-ئاينىڭ 3-كۈنى تەيۋەنگە يېتىپ كېلىپ، زىيارىتىنى باشلىدى. تەيۋەن تەيبېي تەرەپ ياۋروپا ئىتتىپاقى پارلامېنت ۋەكىللىرىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشىنىڭ ئەھمىيىتى ئىنتايىن زور، دەپ كۆرسەتتى. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىر پارچە ئاخباراتىدا مۇنداق كۆرسەتتى: ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى چەت ئەللەر ئارىلىشىدىغان دېموكراتىك مۇساپە ئالاھىدە كومىتېتى تەرىپىدىن تەشكىللەنگەن ئۆمەك بولۇپ، تەيۋەندە 3 كۈن زىيارەتتە بولىدۇ. زىيارەت جەريانىدا تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن ۋە ھۆكۈمەتنىڭ يەنە باشقا يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشىدۇ. تەيۋەن پىرېزىدېنت مەھكىمىسى بىر پارچە باياناتىدا مۇنداق كۆرسەتتى: تەيۋەن ھۆكۈمىتى ياۋروپا ئىتتىپاقى ۋە پارلامېنت ۋەكىللىرى بىلەن بىرلىكتە چەت ئەل كۈچلىرىنىڭ تەيۋەندە دېموكراتىيە تەرەققىيات مۇساپىسىغا ئارىلىشىش تەجرىبىلىرىدىن بەھرىمەن بولىدۇ. ۋەكىللەر ئۆمىكىنىڭ ئۆمەك باشلىقى فرانسىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدا تۇرۇشلۇق ۋە ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتىنىڭ ئەزاسى راپپېل كلوكسمەن تەيۋەنگە زىيارەت بېرىش ھارپىسىدا مۇنداق كۆرسەتتى. تەيۋەن چەتتىن ئۈزلۈكسىز يېتىپ كېلىۋاتقان مۇرەككەپ ساختا ئۇچۇرلارنىڭ ھۇجۇمىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن پۈتۈن جەمئىيەتنىڭ كۈچىنى ھەرىكەتكە كەلتۈردى. ئوخشاشلا دېموكراتىيە ماكانىنى چەكلىمىدى. بۇ تەجرىبە ئالاھىدە تەجرىبىدۇر. بۇ يىل باھاردا ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا 27 دۆلەت بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، ئۇيغۇرىستاندا، شىنجاڭدا يۈز بېرىۋاتقان زور كۆلەملىك كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش ھادىسىلىرى توغرىسىدا جۇڭگو ھۆكۈمىتىگە ئېمبارگو يۈرگۈزدى. جۇڭگو شۇنىڭدىن كېيىنلا دەرھال ئىنكاس قايتۇرۇپ، ياۋروپا ئىتتىپاقىدا 10 نەپەر كىشىگە ۋە تۆت يۈرۈش شىركەتكە ئۆچ ئېلىش خاراكتېرلىك ئېمبارگو يۈرگۈزدى. جۈملىدىن، بۇنىڭ ئىچىدە ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتىنىڭ ئەزاسى كلوكسمەنمۇ بار ئىدى. بۇ ھەرىكەت ياۋروپا ئىتتىپاقى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى جىددىي مۇناسىۋەتلەرنى تېخىمۇ جىددىيلەشتۈرۈۋەتتى. ئۆتكەن ئايدا ياۋروپا ئىتتىپاقى تۇنجى قېتىم ياۋروپا ئىتتىپاقى تەيۋەن سىياسىي مۇناسىۋەتلىرى ۋە ھەمكارلىقى توغرىسىدا بىر پارچە دوكلات ئېلان قىلىپ، تەيۋەن بىلەن ياۋروپا ئىتتىپاقى مۇناسىۋەتلىرىنى يۇقىرى كۆتۈرۈش، جۈملىدىن تەيۋەننىڭ ياۋروپا ئىتتىپاقىنىڭ تەيۋەندە تۇرۇشلۇق سودا ۋاكالەتخانىسىنىڭ ئىسمىنى ياۋروپا ئىتتىپاقىنىڭ تەيۋەندە تۇرۇشلۇق ئىش باشقۇرۇش ئورنى دەپ ئۆزگەرتىش تەكلىپى بېرىلدى. ھەمدە ئىككى تەرەپنىڭ مەبلەغ سېلىش كېلىشىمى ئىمزالاشنى قوزغىتىش تەكلىپى بېرىلدى. دوكلاتتا تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرى ئۆتكەن ئايدا ياۋروپادا بىر قانچە دۆلەتنى ۋە ياۋروپا ئىتتىپاقىنى تۇيۇقسىز زىيارەت قىلدى. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئاخباراتىدا مۇنداق كۆرسەتتى: تەيۋەن بىلەن ياۋروپا ئىتتىپاقى يېقىندىن بېرى ئومۇمىي مۇناسىۋەتلەر ۋە ھەمكارلىق ئالماشتۇرۇشنىڭ دەرىجىسى ئۈزلۈكسىز يۇقىرى ئۆرلىدى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ قوللىشى ۋە تۆھپىسىدىن بۇنى ياۋروپا ئىتتىپاقىنىڭ قوللىشى ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ تۆھپىسىدىن ئايرىپ قارىغىلى بولمايدۇ.